زار شم دا صدیق دا صداقت نا وفادارو دا غیاری غارو دا غیاری غارو دا خلیفہ ملا فاصل می دا سردارو دا غیاری غارو دا غیاری غارو زار شم دا صدیق دا صداقت نا وفادارو دا غیاری غارو دا غیاری غارو اے پاک رسول اللہ سرائی مینوا اے پاک رسول اللہ سرائی مینوا زار مینائی پامینو کی شیرینوا اے مینائی پامینو کی شیرینوا او مینائی پامینو کی شیرینوا نو ہر وقت پا آقای دو جیہان چی جانی سارو دا غیاری غارو دا غیاری غارو زار شم دا صدیق دا صداقت نا وفادارو دا غیاری غارو دا غیاری غارو اے طول مومنانو کی اول چیو اے طول مومنانو کی اول چیو سار طول صحاباو کی افضل چیو اے طول صحاباو کی افضل چیو او طول صحاباو کی افضل چیو زکا خوستا یل پا قرآن میں کردگارو دا غیاری غارو دا غیاری غارو زار شم دا صدیق دا صداقت نا وفادارو دا غیاری غارو دا غیاری غارو اے تیر دا مالو سر لپا جانان چیو اے تیر دا مالو سر نپا جانان چیو سر کلکو لڑ پخ پل دینو ایمان چیو ایک لکو لڑ پخ پل دینو ایمان چیو سر کلکو لڑ پخ پل دینو ایمان چیو او نا یریدو چالا نا یریدو چالا نا یریدو چالا دا آقا دا اس بیمارو دا غیاری غارو دا غیاری غارو زار شم دا صدیق دا صداقت نا وفادارو دا غیاری غارو دا غیاری غارو او کالا چی میراج نمی جانان رالو یا کالا چی میراج نمی جانان رالو اے بیا صدیق اکبر تا کافران رالو اے بیا صدیق اکبر تا کافران رالو او بیا صدیق اکبر تا کافران رالو کالا صدقنا اکا مہمان پا دربارو دا غیاری غارو دا غیاری غارو زار شم دا صدیق دا صداقت نا وفادارو دا غیاری غارو دا غیاری غارو عزت صحاباو با صفت کاؤ عزت صحاباو با صفت کاؤ اے طول گستاخانو نے نفرت کاؤ اے طول گستاخانو نے نفرت کاؤ زار طول گستاخانو نے نفرت کاؤ ز محمدیہ ز محمدیہ ز محمدی اسد بیستایم با اشغارا دا غیاری غارو دا غیاری غارو زار شم دا صدیق دا صداقت نا وفادارو دا غیاری غارو دا غیاری غارو دا غیاری غارو